መንግስት ሶማሌ ሰራዊቱን ኣብ ኤርትራ ከም ዝለኣኸ ተኣሚኑ ከባቢታት ሰንዓፈ ዛላምበሳን ዓዲግራትን ዝርከብ ህዝቢ ዘይወግዓዊ ንግዲ ከካይድ ቀኒዩ ወኪል ሕቡራት ሃገራት ኤርትራውያን ተዓቂቦምሉ ናብ ዘለው ማዓስከራት ማይ ዓይንን ዓዲ ሓርሽን ምብጻሕ ኣካይዱ ሰላም ከመይ ተቐኒዩ ዝኸበርኩም ተኸታተልቲ ሰሙናዊ ፍጻሜታት ኣብ ሰሙን እዚ ኣብ ኤርትራን ከባቢያን ካብ ዝነበሩ ዓበይቲ ፍጻሜታት ዝድስስ ትሕዝቶና ብዘይካዚ ሶማል ካብ ኢጋድ ክትወፅእ ከም እትኽእል ኣፍሊጣ حدش بريزيدنت أمريكا ناب سعود عربن حبرات إمارات زقنعه مشيت تصور أدسكيلو من قصة إثيوبيا نتميت حزب تجراي من بركة كم مسارحي تكمل له لو تجلسوا زبلن كالن كندسسينا أماني الكرماية مكتالكم بهبرنا عدم إيرترا أب تجراي أتيزول سراويتا بزغلت أفا كتسحب كفلي قدات وتا أمريكا توعيو أتي كفلي ناب أسوشيتد بريس أب زلاقونا إيميل ملسي أب تجراي زمتا عمس دك انستيو جويا سدتنياتاتن كالن زا مسألة كبتي مجاسبة أو مسألات كم استفدت أمه زأمن مرتوعات مهلا ونتقيسو أقدمو أب أوان من محضر ترامب صحفي كفلي قدات وتا زنبره مايك بومبيو أب زم حلال فملختي كاب تجراي ناب إيرتراز تونج أفا ميسايلات بمخنان إيرترا ناب تقينات كم زي تتأمبرت زنفت حبريتايو زرقع نيرو انتقنا كوينات تجراي أب 4 حدار أب زتولع له كفلات سراويت إيرترا كاب دوباو معرابن شنق إيرترا تبقيسن أب حيالو كتمات تجراي متقعتي كم فنوا كرقاقت كيليو منقص سومال سراويتو ناب إيرترا كم زلاخير مجمري أوانو تأمينو اتمنقستي أديتات دهاي دكنا أفلوتنا بمبال دحريزة كايدو تقاموتاتن كاب هزب زوردو تغطانيو ناب إيرترا سراويت كم زلاخي كأمن تجديدو انتقنيت ناب إيرترا ستلأك سراويت نسلت أنا دأمبر ناب كينات تجراي كم زي أتوه نمينستر زينا سومال عثمان أبو كاردابي بمتكاس مربب حبريتا قاروي أبتصاب واسفيرو مكتل على فتسة تنبرن أبالات بايتون زركبوم سومالاوين أبزقربو حبريتا ناب إيرترا كابستلا أكسراوي سومال أبكوينا تقراي دحرم إتاو أما إتكاباتهم كم زموت يوم أملكيتهم وكيل علوي كوميشن سدتنياتات حبرات هاجرات بإثيوبيا أب معسكرات سدتنياتات معينن عد حرشن مبصح حكايدو أتي بان إيلان إنكونتر استمرحه وكيل UNHCR بدايركتر وكيل سدتنياتات تملسن إثيوبيا ويأرى أتو تسفهون قبزاي تسنيو نابتي معسكرات كم زبط حيز حبره أقل زينا إثيوبيا كاندي علامات وعدت من رقاقات مسارتها وقرباتن دحنات سدتنياتات نمحلاون زنك أدم خانو أسميرلو UNHCR بوغانو أب مربب حبريتو أب زسفرو تسبتسب مستي أب تقراي ستولع كوينات تتحيزو واتيوم زس أنحو سرحتنياتاتو أب عد حاروش مبصح كايرو كم زتفقد اللون بمرقاقات أب تمعسكر نزل لو إيرتراوان تسفى كم زهبهم أغنزيبو يقول نبر أتي بسرحتنياتات UNHCR استخايد مبصح جيزيون حادث إيرانينيرو عسرتات أشعات إيرتراوان سدتنياتات تعقيبهم ولد سنحو معسكرات تقراي حديك أب علامات نايتي أبتي كل الزكاية زلو متقعتات كوينو مهلاو يقلت نتوم سدتنياتات هتوص حجز كلا أخلهم بحبرات هاجرات نزقربه تدقاقامت أوعيتات من قصة إثيوبيا كناس قويت أنيحو إثيوبيا مسودة بعسب زرخبا مسمر سرقيام هناس كمز جمرة تافليتا أما حداري كل العفارنا إثيوبيا استرخبلو تي وقعوي سنة سرعة مرق منيستر ترانسبورت هاجر إمنا مسرت أمبيرا دحريش حنشعة 1998 كوينات إيرتران إثيوبيان مجمارو نوارب جيبوتي كتقام تسانحت إثيوبيا مخفات زمسمر سفي عدلات سددن التاون كيفت رلا مخانيو زقلت مناز مسمر ترقيا شاندونغ ليكنو جروب زتبالي تشاينا وتكال كايدو مخانو سبب سلطان إثيوبيا يقلتو وغان إيرترا كاودب عسب كساب دوب إثيوبيا زركب كبابيتات بوري 71 كيلومتر مسمر ترقيا أقدمو كم تزازم يزقلت أزيب وغان إثيوبيا كهنت جمير زلو مسمر لعلي كل بليون برباجت تسلي علو أب منغو كبابيتات سنعفي زالامبسان عدقرات زركب هزبتات إيرتران إثيوبيان بزي وقعو من قدي نقدي كايد كم زغني يتحبيرو أتي مبزحتو أب مسارتاوي هالخت نقرات زدها بنقدي بأقري ببشكلتان أدوغن كايد زغني مبزحن كابنا بن سنعفن زالامبسان عدقراتن دهاين مغربن بيتسابن نمتيا زنك أدون منبارو إتحبريتا أنتيرو بوغن تقراي عبيتي نقداو تكالات عصو كوانتلو أب مسارتاو مقبتات ناس بيزانقنا أب زالامبسا زحاشي نقداو من قصقاس كمز ترأي تملكتو أتي بمتأنو كرأي جمرة من قصقاس حزبي كابنا بن سنعفي زالامبسان عدقراتن أبز وانزي دو كمزبل كوين اللو كبرات تخطاتلتي أبزي سومونزي زنبرو عبيت فتساميتات إيرتران كبابيان قنا أي تفتسامن أب قداي سومال
ሱዳንን ኢትዮጵያን ዘተኮረ ትሕዝቶ ሒዝና ክንምለስ ኢና ምሳና ጽንሑ ሶማል ነቲ ምስ ኬንያ ዘሰሓባ ዘሎ ጉዳይ ኣመልኪቱ ከጻሪ ሓላፍነት ዝተዋህቦ ኢጋድ ጸግዒ ኬንያ ሒዙ ብዝብል ካብቲ ዞባ ውድብ ክትስሕብ ከም እትኽእል ኣጠንቂቓ በጅቡቲ ዝተመርሐ ኣጻራይ ኮሚቴ ኬንያ ኩልቲ ብሶማል ዝቐረበላ ክስታት ከም ዘይወዓለቶ እዩ ጸብጻብ ኣቕሪቡ መንግስቲ ሶማል ኣብ ዘውፅኦ መግለፂ ድማ ብኢጋድ ዝተመዘዘ ኣጻራይ ኮሚቴ ዘቕረቦ ጸብጻብ ጸግዒ ዝሓዘን ዘይፍትሓውን ስለ ዝኾነ ንብምሉኡ ከም ዝነፀጎ ኣፍሊጡ ኢጋድ ንዘቕረቦ ጸብጻብ ይቕሬታ እንተዘይሓቲቱሉን ኣብ ጉዳይ ሶማልን ኬንያን ንዘሎ ምስሓብ ጸግዒ ኬንያ መሓዝ እንተቐፂሉን ድማ ሶማል ካብቲ ዞባ ውድብ ክትስሕብ ምዃና ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ሶማል ገሊጹ መንግስቲ ኬንያ ንርእሰ ምምሕዳር ጁባላንድን ዕጡቓትን ብምድጋፍ ኣንጻር ሉዓላውነት ሶማል ይሰርሕ ከም ዘሎ እዩ መንግስቲ ሶማል ዝወቀስ ፕረዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ናብ ስዑድ ዓረብን ሕቡራት ኢማራትን ዘቐንዐ መሸጣ ኣጽዋር ንዘይተወሰነ እዋን ደው ከም ዘበሎ ተሓቢሩ ምምሕዳር ባይደን ናብ ዘን ክልተ ሃገራት ዓረብ ዘቐንዐ መሸጣ ኣጽዋር ደው ዘበሎ ቀድሚኡ ዝነበረ ምምሕዳር ትራምፕ ዝሸጦ ቢልዮናት ዝግመት ብዝሒ ኣጽዋር ምጽራይ ክሳብ ዝግበረሉ እዩ እዘን ክልተ ሃገራት ዓረብ ካብ ኣሜሪካን ሃገራት ኤውሮጳን ብዝሸመትኦ ዝተራቐቐ ኣጽዋር ካብ 2015 ኣትሒዘን ኣብ የመን ጽዑቕ ኩናት ብምክያድ ሰላማዊ ህዝቢ ግዳይ ይገብራ ብምህላወን ናብ ዘን ሃገራት ዝሽየጥ ኣጽዋር ደው ክብል ካብ ዝተፈላለዩ ወገናት ጻውዒት ክቐርብ ጸኒሑ ብምክትል ኣዛዝ ሰራዊት ኣሜሪካ ብኣፍሪቃ ኣንድሪው ያንግ ዝምራሕ ላዕለዋይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ሱዳን ናይ ክልተ መዓልታት ዑደት ኣካይዱ እቲ ልኡኽ ካብ 26 ክሳብ 27 ጥሪ ኣብ ካርቱም ኣብ ጸንሐሉ ምስ ቀዳማይ ሚኒስትር ሱዳን ዓብደላ ሓምዶክ ብምርኻብ ዛጊት ተበፂሑ ዘሎ መስርሕ ምስጋር ናብ ዴሞክራሲ ብዝምልከት ተመያይጦም ብዘይካዚ ኣብ መንጎ ኣሜሪካን ሱዳንን ብዛዕባ ክህሉ ዝኽእል ወተሃደራዊ ምትሕግጋዝ ሓበራዊ ቃልሲ ኣንጻር ሽበራን ዘይሕጋዊ ንግዲ ደቂ ሰባትን ኣብ ዝብሉ ዛዕባታት እውን ዘትዮም እቲ ኣሜሪካዊ ልኡኽ ብዘይካዚ ኣብ ወተሃደራዊ መዳያት ብዛዕባ ክትግበር ዝኽእል ምትሕግጋዝ ምስ ጠቕላሊ ሓለቓ ስታፍ ሰራዊት ሱዳን ጀነራል መሐመድ ዑስማን አልሐሰንን ሚኒስተር ምክልኻል ሜጀር ጀነራል ያሲን ኢብራሂምን ተዘራሪቡ ላዕለዋይ ልኡኽ ኣሜሪካ ናብ ካርቱም ዘምርሐ ሓደ መዓልቲ ድሕርቲ ብሚኒስተር ስለያ ዝምራሕ ላዕለዋይ ልኡኽ እስራኤል ኣብቲ ሃገር ዘካየዶ መብጻሕ እዩ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ክልል ትግራይ ንጥሜት ከም መሳርሒ ይጥቀመሉ ከም ዘሎ ዘኢኮኖሚስት ወቒሳ እቲ ሓንቲ ካብ ዓበይቲ መጽሔታት ዓለምና ዝኾነት ዘኢኮኖሚስት ብ23 ጥሪ ኣብ ዘቕረበቶ ትንታነ ሓዘል ጽሑፍ መንግስቲ ኢትዮጵያ ንክልል ትግራይ ንምንብርካኽ ንጥሜት ከም መሳርሒ ይጥቀመሉ ኣሎ ክትብል ዝተፈላለዩ መሰነይታታት ብምቕራብ ነቒፋ ስርዓት ደርግ ኣብ 1985 ብዝተኸተሎ ተመሳሳሊ ፖሊሲ ኣስታት 1 ሚልዮን ህዝቢ ኢትዮጵያ ብዓጸበን ጥሜትን ዝረገፈሉ ዘሕዝን ፍጻሜ ከም መዘኻኸሪ ዘቕረበታ መጽሔት ኣብዚ እዋን ተሸላሚ ናይ ሰላም ኖቤል ብዝኾነ ቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ትምራሕ ዘላ ኢትዮጵያ ብዝሕዝን መልክዑ ታሪኽ ትደግም ከም ዘላ ኣረዲያ ኣብ ትግራይ ኣስታት 2 ሚልዮን ህዝቢ ንከቢድ ሓደጋ ጥሜት ተቓሊዑ ከም ዘሎ ብምትሕስሳብ ኣጉራውያን ትካላት ህፁፅ ስጉምታት ክወስዳ ለብዋታት ኣቕሪባ ነዚ ብመጽሔት ዘኢኮኖሚስት ዝቐረበ ጸብጻብ ዝነጸገ መንግስቲ ኢትዮጵያ ወገኑ ናብ ትግራይ ህፁፅ ረድኤት ንምእታው ከም ዘይዓንቀፈ ይጠቅስ ክቡራት ተኸታተልትና ኣብ ኤርትራ ኢትዮጵያን ሱዳንን ሶማልን ንዝነበሩ ዓበይቲ ፍጻሜታት ዞባ ቀርኒ ኣፍሪቃ ዝዳሰሰ ሰሙናዊ ትሕዝቶና ተፈጺሙሎ ኣብ ዝመጽእ ሰሙን ክሳብ ንራኸብ ደሓን ቀኒ እዩ